داعش طالبان تے نجات سپا توڑے جس نال غلام وساون اسا جھکنا نہیں اسا مکنا نہیں داعش طالبان تے نجات سپا توڑے جس نال غلام وساون اسا جھکنا نہیں اسا مکنا نہیں داعش طالبان تے نجات سپا توڑے جس طالبان سے نجات سپا توڑ جتنا غلام وطاون اسا جھکنا نہیں اسا مکنا نہیں داعش طالبان سے نجات سپا توڑ جتنا غلام وطاون اسا جھکنا نہیں اسا مکنا نہیں داعش طالبان سے نجات سپا توڑ جتنا غلام وطاون اسا جھکنا نہیں اسا مکنا نہیں داعش طالبان سے نجات سپا توڑ جتنا غلام وطاون اسا جھکنا نہیں اسا مکنا نہیں داعش طالبان سے نجات سپا توڑ جتنا غلام وطاون اسا جھکنا نہیں اسا مکنا نہیں داعش طالبان سے نجات سپا توڑ جتنا غلام وطاون اسا جھکنا نہیں اسا مکنا نہیں داعش طالبان سے نجات سپا توڑ جتنا غلام وطاون اسا جھکنا نہیں اسا مکنا نہیں داعش طالبان سے نجات سپا توڑ جتنا غلام وطاون اسا جھکنا نہیں اسا مکنا نہیں داعش طالبان سے نجات سپا توڑ جتنا غلام وطاون اسا جھکنا نہیں اسا مکنا نہیں داعش طالبان سے نجات سپا توڑ جتنا غلام وطاون اسا جھکنا نہیں اسا مکنا نہیں داعش طالبان سے نجات سپا توڑ جتنا غلام وطاون اسا جھکنا نہیں اسا مکنا نہیں Okay.
تھوڑے جھکنا غلام وساون اسا جھکنا نہیں اسا مکنا نہیں دار طلبان تے نجات جو مت جیو داعش طالبان تے نجات سپاہ تھوڑے جتنا غلام وسام اسا جھکنا نہیں اسا مکنا نہیں داعش طالبان تے نجات سپاہ نہیں داعش طالبان سے نجات